لکن ہندن مختلف مزاج تفہیمات ادراک کر محاسب کر مسلمان چورو مگر تم سند راون اصل بنیادی سبب اخ مسلمان نماز پڑا اخ مسلمان ماہ روزان کی روز دکھا اخ مسلمان رب سند وتہ اندر صدق و خیرات تہ کر امچ طرح خور کام اللہ تعالیٰ تم سن رضا مندی تو خوشنودی ہز کام مگر ام باوجود وچان اخ مسلمان دور حاضرس اندر ذہنی رو اور ام سن آج ذہنی تشنگی وچان اتنی چھ نو سبب لبا مگر نہ ازک مسلمان اگر عالمی اسلام اندر اگر رومت اگر عالمی انسانیت کی بہبودی نش روگردان سپدیا اگر یہ خوش و خوشو عبادت اندر شامل ان نش قاصر سپدیا ات سبب مگر ویٹ بوٹ بوٹ سو یہ رب سنی کتاب نش دور ریا اچھے استاد یہ کلیا اندر اچھے پرنا تم اصول تم تفصیل درس دمجا تم پرنا ہندس کال تم گئی میں واض واض پہ بڑے دانشور اندر تم شمار سپدان تمو دب یہ پنی جائی امی چیز محاسب کور مسلمان کیا پوری دنیا اندر آج بدنام یا مسلمان کیا ونکس اغیار ہزن ہر بند تہذن کاوشن ہند ساروی کھت زیادہ شکار سپدیا تم فرمان ات اندر ساروی کھت بوڑ بار سبب شکر آن آو مسلمان اندر من ہج سلف کن حدود نبر پیش کر تم بروہ کن تھو اور یہ اخ سو سبب اخ انسان آج قرآن مطالعہ کران کران لکن گمراہی کن دعوت دیو اخ انسان ونکس عمومی شرعیہ پران پران قرآن عالمی انسانیت بروہ کن غلط طریقہ اندر پیش کر یہ سبب انسان مسلمان پان تہ گمراہ سپد اور دیم یہ غور بروہ کن قرآن تعلیمات غلط طریقہ پیش کر یم کی وجہ سے اسلام غور ہزن نظر اندر مشکوک سمجھ اگر بہ توجہ مبزور یس کر بس اکثر یہ بیان کر اگر کس ون ون سا قرآن کیا الحمد للہ مسلمان دی جواب یہ رب سند کلام رب سز کتاب اگر بہ امس ون ہن ون تو بیے کیسا ات قرآن متعلق کیا زان ات مز کیا ربن تھو یہ ونان یہ ہسا اکھ ہتھ تو ژۄدہن سورن پہ مشتل یت اندر یوز آیت تو عید رکو آج ات اندر اللہ تعالیٰ پتمن قومن ہند قصائص بیان گئی قصص واقعات ات اندر اللہ تعالیٰ توحید گسنائی کر ات اندر اللہ تعالیٰ مومنن ہند رک اوصاف اوصاف حمیدہ بیان گئی ات اندر اللہ تعالیٰ مشرکن منافقن مذمت کر ات اندر اللہ تعالیٰ لادینیت ضرب لگو ات اندر اللہ تعالیٰ عالمی انسانیت خاطر امن و امان پیغام دن دپا اچھا اچھا تو چھو یہ قرآن پڑھا ہاں سب بس صبح شام گا درس گا اچھا کیا چھو درس گا اندر پڑھ ون سا تیل ات قرآن کن بنیادی بیسک نالج متعلق
یہ چھ وغنا اتھ اندر چھ شہ ساس شہر تہ شہر آئے مبارک بہ چھس دپان یہ کتہ وچ یہ چھ اور جواب دوان مے بوت پھلن صوبس مے کوڑ گوگل اتھ شہ ساس شہر تہ شہر مے وچ ونی صاحب اتھ شہ ساس شہر تہ شہر بہ چھس پرسن فیس بک مفتین اتھ ونا شہ ساس شہر تہ شہر بہ چھس ونا مگر پان گزرائے تھا سا اگر ون اخت تو تروہ بسم اللہ تعالیٰ اندر شمارس ان شہ ساس ترہ ہت کنوزہ آئے مبارک سم مگر چون زبان پیٹس پہ ون جمت گھ شہ ساس شہ ہت شہر یہ کت ام پہ امس دم سوال کر ون سا رکوعات ہندس بارس اندر کیا اہمیت چھ تھا یہ مے اور ون پانچ ہت تو ٹھج اچھا یہ کت ہت بی یہ جواب پھلن پھلن جاتے غرض میان ون یہ بنیادی بیسک نالج قرآن کس بارس اندری مشکوک آ ون یت مقصدس تحت اللہ تعالیٰ تم سن کلام نازل آج کور تت بارس اندر کیا تھا ونس مسلم ضرور آیتن ہندس بارس اندر تھی ون یہ پانچ ہت تو ٹھج کن دہ پھولو بران یہ پانچ ہت تو اروزہ مگر چونکہ اس پن علم حاضر کرن آگر تو لمبا سوشل میڈیا بن اس لکن ہند زبانی یہ بوز یہ پکنا برو تحقیق شعور اور زبان سن اور یہ اخ بنیادی اخ عام لفظ سبب زی اخ انسان اس دور حاضر اندر لبا یہ قرآن یہ رب سن کلام یہ مانا تو بس بس ات اندر کیا علوم فنون تم نش واسو دو اور رب سند یہ کلام اخ موج یہ حجت ات اندر اللہ تعالی مختلف قسمن ہند فوائد مقاصد یل دور حاضر مسلمان ونان بہ نس سکون لبان اللہ تعالیٰ ہن میان اولاد تھی کر کامیاب اللہ تعالیٰ کر سان میان اولاد کامیاب اللہ تعالیٰ ہن میری سٹھا مال گنی چھنس کر اللہ تعالیٰ کر سان مال اندر بر ام پہ ون بھس دنیاوی لحاظہ ہر رنگ کامیاب و کامران انسان مگر مے چھ تارا سم رات چھ مے نندر یو گر نیر نبر الگی پریشانی چھ مے ذہنس اندر آسان پنن اولادن ہندس بارس حالانکہ گر تس آباد اولاد تس ربن آباد کر دنیا اندر چھ لکن نظر اندر اصل رسوخ مگر دور چھ رو اگر یہ رب سندس کلامس کن پن پان پھیرا متوجہ سپد پن توجہ کرا مبزو رب سندس کلامس یہ وچھا رب چھ فرماوان الا خبردار بذکر اللہ تطمئن القلوب رب سندس ذکرس رب سندس کلامس رب سندس یادسی اندر چھ اسہ دلن ہند قرار تو سکون تھو مگر حاشا وکلو مسلمان چھ رب سند کلام محدود کیا سن چیز ان قدر تو ایمی چھ ضرور اخ مسلمان گژھ رب سند کلام و رب سند کتاب مطالعہ کر یہ گھس کم سے کم ان کے حقوق ہوں زیاب سا